وبه قال حدثني إبراهيم بن موسى قال أخبرني هشام بن جريج أخبره قال أخبرني عبد الكريم أنه سمع عيسى مولى عبد الله بن الحارث يحدث عن ابن عباس رضي الله عنهما وعنهم أنه سمعه يقول لا يستوي القاعدون من المؤمنين عن بدر والخارجون إلى بدر. مولانا सिद्धा यह खबर बरुने की बात है ना रसूलुल्लाह मुबारक की कमजोर जासूसान निकली दानियों में दासों में हुजूर पाक की कमजोर जासूसान निकली दयों बस इब्न आमर जुमानी है बस मसीहा बस इब्न आमर जुमानी बस मसीहा इब्न आमर जुमानी और दबनुमो عدي بن أبي الزعباء عدي بن أبي الزعباء جهني تتفرع مقام ذلك تتفرع يوم بس ابن عمر جهني بل عدي بن أبي الزعباء جهني يوضع أو تسأل ابن معاذ الأخبار تصير بين فقطة تقولنا به يكون تقرير الرواية متوجهة سعد ابن معاذ جفات التقرير وسوي جفات دور صبر نصر يا رسول الله قد آمنا بك وصدقناك وشهدنا أن ما جئت به هو الحق وأعطيناك على ذلك عهودا ومواثيقا على السمع والطاعة ولعلك يا رسول الله خرجت لأمرك دروت به أمر إلى أبو سفيان قافلة فأحدث الله غيره فابدل ما شئت واصبر الحبال من شئت واقطع جبال من شئت جاسر الرسائل وجاسر الوسكين يعني جاسر الرسول حكيت ما في إطلاق وصالح من شئت وعالم يملك من شئت وخذ من أقوالنا ما شئت وأردنا ما شئت وما قصد منا كتابنا صباح كان أحب إلينا مما تركنا وما أمرت به من أمرنا فأمرنا تبع بأمرك لئن سرت حتى تأتي ملك العباد لنسيرن معك هو الذي بعثك بالحق لو استعرضت بنا هذا البحر فتم بدريان قرده لأخذناه وبدريان قلت وما تخلف منا رجل واحد فأنصاره ويوم الدنشي وما نكره أن نلقى عدونا مقابلتنا نريد الكسر مناقشه إنا لصبر عند الحرب صدق عند اللقاء ولعل الله يريد منا ألا بتعتقوا قيم دون أغشي تقر ريعين من يزدري ولبيغشي وسير بنا على بركة الله داية وخبر شوى لما رسول الله مبارك دور وعاتك بنت عبد المطلب أغير خوب لنا خوب يولي خوب سيكو عاتك بما خوب أو خوب دو في يوصل رأي ويقوم بعد الصوت او دا دوسری د جبل الطبيس مخواکی سملو او مذکوره هوا او دا دی اوخ نبیلی مجد شوی او دی سمرا دا عرب و دا قریشو قرونو نقولو تبینی ورسیده بلکه دا خیمه وی دا عرب نور خیمو تبینی ورسیده معاجقی فرور عباس دولی وی عباسا دا سی خوب بیولی دا رولی او دا سی معلومی کی بده قوم دی صلی اللہ علیہ لكن شريعة يسمى له كنتريوه أو لا أقينا كبنيته أو لا أقينا من وجهة شو لا عرب لا يمرأة قيمة الروح تبين ورسالة مع عباس شحنة بلغابنا مع عباس دا خبرة وليد دوران وليد دعوت بس بيتا دوسته پڑے وطبتا دا پڑا خبرة قبل ما خدا سے قومي خبرة ورشو أبو جهل نرسيد أبو جهل عباس يا عباس يو خبرة تقوم بيسرهم د پیغمبرای دعوی کړی وي په دې خطر د کړه د پیغمبري جوړ وسجه وي خور د لا خبرې په پتا ولګي چې دا پورو تبینی راځي او استاد واره پورو تحویل دا یو خوب دی یو دیم خوب دی جوهر ابن سوال لیدو جوهر ابن سوال هغه یو بل خوب دی هغه دا چې وایي یو سړی را بلکې دا عادلګي په خوب کې دا الفاظ الانفروا يا اهل غد
ثلاث بدر ألا انفروا يا أهل القدر لمسارعكم في ثلاثة وجهين ابن السن بالطول أغلب ما قلت يوم سريران أو بجبل يبي وبس مدرسة ويوم قرر تيجا وسلام وغير ذات رأونا التيجا دكري شوا أو بسري دمكي أربعة وسيلة التيجا دكري شوا أو داري زمان دمكي كل وسيلة لا يوقف ولا يريد كل هذا خطر يقوم نبهار كيف دا من التسير دا تو خبري بگي فاتي عمل تذكر كاولي باب لا ليس ترجمة الباب نشتا تستطيع ما تتمكن فيديو إذا إمام بخاري رحمة الله عليه تلقى لي ذكر الباب ضروري أو ترجمة الباب وصل ذكر لا أرى ذلك باب ذكر أو ترجمة الباب من ذكر dari semua ini banyak ulama bila kata tazkirah ana yashir de banyak bila Imam Bukhari दा ख्याल में तर्जुमातुल बाब एकदम उमर को दराले नमाज दा वजन तर्जुमातुल बाब पाते शो तरी जवाब दा तो मांगड़े उस्ताद हुए मावेला खबरा बता फरीदा इधर तो नजर पर न रहा जो काला द बुखारी दा खत में दोनों ने इमाम बुखारी दा वफात पर देखिए माना तसरी धीरे शिकार जो काला धीरे शिकार dari kitab dan pengantar oleh Imam Bukhari दा वफात है दा जवाब उनका دریم جواب دا دی اذا مخکې باب فصل ځکه دا ټول باب بالکل نه ټیک نه مخکې ته بدل ذکر او دې ته بدل ذکر ضرورت جواب یې سره چې ترجمه الباب فریغ التشهیزات للاذهان ځکه ترجمه الباب دې مسله مستفاد کوي حدیث نو کله کله لوګي استاد دې دې ګوري إذا سمعت ترجمة الباب رمضان ذكر تروى ده يوم مسألة مستنبطة ذكر أو تروى تشهيد فضال صلاة إذا ولد الذهنون فتا سوچ के कि सोचो के और ताना मुत्तहिद जोड़े ताना मुस्तंबित जोड़े इतना सोचो का करना जरूर नहीं हो के इस्तेमाल हुक्म दा हदीस ना अगर मसला मुस्तंबत तर्जुमा الباب करो तो इस्तेमाल करना namun basuku dan kamu istighfar juga membawayu kebabu fadli bagi fadli semuanya babun adam istiwa'i al-badriyin wa ghair al-badriyin babu adam istiwa'i bain al-badriyin syabasi wa adam al-badriyin al-badriyin wa ghair al-badriyin barabar namun kifam jawab ulama kali ada bila ta'mim tafsir apa Imam Bukhari tarjumatul bab radista beliau beres dia berulama beliau tarjumatul bab mencipta dari periode beliau mula beliau masalah mustafa tiga tarjumatul bab nobel mula bela masalah mustafa tiga nama tarjumatul bab nobel mula bela masalah mustafa tiga nama tarjumatul bab itu benar so mewe yada ila katibna गलती शेवेला तर्जुमातुल बाब दी शेवे वे में सोवे इमाम बुखारी तक सोचो के जब तर्जुमातुल बाब एकदम कोई पूरे का जब सोच को मा नमार बना ले नमा बेला ने किताब का बड़ा तो बाब ने सिरे नमा नमा दे नमा के बाब पासा तब धीर से करते हैं और रमस तशहीज दा अज़हान तारदी दी बड़ा पूरी यदि यौम सलाम मुस्तमद तर्जुमातुल बाब अल्लाह ada tamamu او بالنفس تعميم تفعيل اسمه جدا يستطيع يوم مثلا بالمستقبل ولا بترجمه الله نتاعت بريم ولا يوم ولا يوم مثلا مستقبل ترجمه الله والمحدث وبلغ المحدث نفعل بدل شيء وبه قال حدثني ابراهيم بن موسى قال اخبرنا هشام ان ابن جريج اخبرهم قال اخبرني رابعه بن والكراماني أخبرني عبد الكريم أنه سمع عبد السلام عبد الكريم أورد لي أن يحسن صدق مولى معتقد عبد الله بن حارث مولى معنى معتقد يحدث يعني يحسن بيان كوا يحدث حكاية حالمانية بيان كوا لابن عباس حكاية حالمانية أنه سمعه ابن عباس منفصل القرآن ذكرنا मतलब ऐसे ابن
عباس الذي آيات فقط يسوي أنه سمع إذا مقصر أوريد ليهود ابن عباس سمع كذا غير مرفوع مقصر درجة أو هو غير ابن عباس إذا أوريد إلى ابن عباس يقول فرمائل ابن عباس لا يستوي القاعدون من المؤمنين عن بدر والخارجون إلى بدر في آيات بدر ذكر نشتا لكن لا آيات نازل بدريين حكم في عام देखो قانون مولانا سيداري जो خصوص का मौलिद का एतबार नबी उमूम का मफहूम एतबारी خصوص का मौलिद का एतबार नबी क्या एतबार में नबूसत के जिहाद फर्ज नहीं और या फर्ज नहीं मुस्तहब हुई लेकिन आगे के सुबलार जो सुबात के द्वारा मसवाब के बराबर नहीं तबदल जिहाद को भी फर्ज तो لا يستوي القاعدون बराबर नहीं तरफ अलग के नास की من المؤمنين تسنى ناسي عن بدر عن غزوة بدر والخارجون إلى غزوة بدر دعا الذي إلى مساواة بينهما في الأجر بسواء شكرا أو تبادل الجهاد بواجب نو مساواة له محروم بادي شكرا لكن دورا كانت نقبل تسوكيون في ثواب يوم أو تسوكيون لكي نسفارة واجب كنتي مساواة محروم بادي شكرا نقولا دعوة نشوف بدريين وفضيلات وخالدين وماني ندام نعزيز بحق بدر أو حكم إحام داخل مناسبة الشهور باب عدة أصحاب بدر والمسيح مولانا باب عدة أصحاب بدر وبه قال حدثنا مسلم قال حدثنا شعبة عن أبي إسحاق عن البراء رضي الله عنه قال استصغرت أنا وابن عمر وقال حدثني محمد قال حدثنا وهب عن شعبة عن أبي محمود قال حدثنا وهب عن شعبة عن أبي إسحاق عن البراء رضي الله عنه قال استصغرت أنا وابن عمر يوم بدر وكان المهاجرون يوم بدر نكبا على 60 والأنصار نكب 40 و200 عدة أصحاب بدر بدريين شمير مولانا से साथ तमामी जो इधर सोलह शुमेर में दो तेरे सवाल दिया दस किया है सो तेरे सवाल पिंदल दस किया है सो तेरे सवाल दस किया है असल मौलाना से शुरका जिहाद तेरे सवाल पिंदल बिचार क्या करे देखा शुरका जिहाद हमारा रसूली तेरे सवाल और पिंदल का साथ सो में أو لا أقدر كسان كذي كنا لكن تقول حاشية كذي إشترا لما دراسة حاشية كذي وكذا النبي عليه السلام تخلف ثمانية للعلة ضرب رسول الله صلى الله عليه وسلم بسهامهم أمير يسير مركي أو هذا يمرضو لكسر الثواب وشتا وهو يوم عثمان بن عفان دي هذا رسول الله مبارك وزد بيبيو حضرت رقية إمانا موضوع الباب وتبعت لأخبر بيبي خدمتك الله بأجرم دركي أو بغنيمات بلو شيء سبب درده تقول لي تقول على ما يقول يوناش تخلف على إبرته على خدمة إبرته رقية ويقول حبن عبد الله أو سعيد بن زيد يقول جاسوسينا ديم يقول وبس وعليم يقول ها دي جاسوسينا يقول ده خبر ضعيف أبو سفيان قافله पूरे जब ले विकराल जमशेद हो गया अब वो प्यादा नहीं ना प्यादा मन लेकर ले जमशेद बल अबू लुबाबा ने ये मदीना मुनव्वरा खलीफा पे है ने वेतम अब मदीना मुनव्वरा खलीफा है इधर आसिफ इब्न अदी नदी आलिया बाद खलीफा पे है कुबा के वक्त ना कुबा वाला था बल हारिस इब्न हातिम ने रोहान है वापस रोहान بل عمرو بن عوف بل عمرو بن عوف قبلها سيدنا ودي قالت أصلاً الجهاد دلالة بل حارث بن سمري دي بلارة بروحاك الأمرية بسليمان شيخ بل خوات بن جبير دي بلارة تخشون ما بسيطة سوجو أتو ويش كان نو أتو بيز سوجو يعني أو يجوا بكي أنا بس وراليني نغير جاسو سيدنا يجي سوجو على كا بيزلس نجسوب وي جديار لستي نقرأ بس عشي بكي نشمال أو جسوب وي جسودي بيزلسي نو أغيب بكي غنوة نشمال
ويجي فخبره نو دا ما تستطيع التفسير وخير مشهور دري سوا ديار ناس مشهور دري سوا او ديار ناس كسان دري سوا ديار ناس دا مشهور دي دري سوا ديار ناس كسان دي نو وجهان دي شرکت کړي نو دې کې دا څه کسان دي نو دا پکې حساب کړي دي باندې کسان دا باندې شرکت شهیره دا باندې شرکت سره مشکوک کړي نو مشکوک د کسان ته ورسي نو څو پاتې کېږي دې سو تیار نس او ما تاسو ته وې چې دا دې سو تیار نس یو نو دا بدرین او رسول څومره دې سو تیار نس او اصحاب الطالوت درې سوا دیار نس او بل مې تسویل اصحاب مهدی ودې ګاړه تلګه دا سره نوٹ کا عن ام سلمة رضي الله تعالى عنها قال رسول الله صلى الله عليه وسلم يبايع لرجل من امتي يبايع بأكبره ليولد أمة مثلا بين الركن والمقام ركن حجريتوت هنا بين الركن والمقام كعدة أهل بدر ننوب الحديث مثلا بريد وصل ذاك مستدرك الحاكم كده مستدرك الحاكم كده وهذا حديث نمبر 8328 فدينه شنها 8328 كتاب الفتن والملاحم كده كتاب الفتن والملاحم لو سوف شعب وبه قال حدثنا مسلم ابن ابراهيم قال حدثنا شعبة عن ابي اسحاق عن البراء قال البراء استصغرت انا وابن عمر وما في سند الصغير وما في ابن عمر صغير وقرن شو يوم ابن عمر تبيدل لسكان في مكان جهاد کے بین الرحم یعنی اختار کے بین الرحم نو سارو دلیلی سارو دلیلی اوپر اور خدمت دلیلی وجهاد کے بین الرحم اختار کے وجہ نظم صغير وقرن الشام او ابن عمر قال وحدثني حاكم خبر الكلي محمود قال حدثنا وهب عن شعبة مدار السند التحويل المقصد الشعبة الإمام البخاري نفسه مسلم أو التحويل المقصد وكسر لي يوم محمود يوم وهب شعبة قال أبو إسحاق عن البراء قال استصغرت وقت خبرنا وما في سند الصغير شعب وما أو ابن عمر فرد بدر ابن عمر ببدر كده ديار رسول او باور کې د سوار نسو دوړو کې د لشي شریک او په خاطر کې بیا د دې کار ورې کړو به شریک دوړه نه بالغو وکړه المهاجرون يوم بدر مهاجرين د بدر پر ضيفا على 60 صدقات شميل ضيفا زمانہ صدقات شميل صدقات چن معنا او انصار ضيف و40 زونه ضيف صدقات وسوا وسلويه لفظا وسوا او سلويه ده تقول دول شو لك اغه شپته دي وسوا وسلويه ترانا ونسوش درې سوا نو صدقاسا مهاجرين او صدقاسا انصار نو اغه درې سوا دیارلس یا درې سوا دلس دغه ثابت دي یا درې سوا بينزل جماعت لكم موتي ورپسې مولانا وبه قال حدثنا عمرو بن خالد قال حدثنا زهير قال حدثنا ابو اسحاق قال سمعت البراء يقول حدثني اصحاب محمد صلى الله عليه وسلم بيان لاصحاب محمد صلى الله عليه وسلم وكما اصحاب ممن شهد بدرا لانهم كانوا عده مشاهد شمير اصحاب طالوت بنيامين والمسوق الذين اصحاب جازوا بتجاوز القرآن مسلم هرنا سقطات شو تجاوزوا من 10 سنة لس او 3 سنوات قال البراء اصل اذا براء كان تقصوا بتجاوز مسلم هرنا كلام كافر بديو ويقول لا والله ما جاوز معه النهر الا مؤمن ولي تجاوز الفيديو يوم بنس الا من اخترق غرفة بيده نبشركوا في الاخر نورو تنال وجهه اقنا نفوس كريم كريم تقدري سواتها الاسباب شو والبسيشة وبه قال
حدثنا عبد الله بن مجاهد قال حدثنا اسرائيل عن ابي اسحاق عن البراء رضي الله عنه قال كنا اصحاب محمد صلى الله عليه وسلم نتحدث ان عده اصحاب بدر على عده اصحاب طالوت الذين جاوزوا معه النهر ولم يجاوز معه الا مؤمن 19 أصحاب بدلنا أصحاب النبي هم نتحدث ذا خبر بقول سمعتم إذا خبر فصحابه بمشورة تشمير أصحاب بدر على عدة على مثل مقدر أصحاب طالوت الذين أصحاب جاوزوا معه النهر نهر أردن يتجاوز और طالوت إعلان करे jika Jalut pun tetap berdua lawan koma. Lepas kata Daud Jaluta, tu dulu mereka wata berlawan mulka, awasi mana pada pakar. Walau menjawab mahu illa mukminun. Nada kau jawab kesan dari kafir berjuina. Benda asyar badalli takda angari jawab alladina jawabuna. أنا سلفاس لس أو كذي سوا والمسيح. وبه قال حدثني عبد الله بن أبي شيبة قال حدثني يحيى بن سفيان عن أبي إسحاق عن البراء رضي الله عنه وقال حدثنا محمد بن كثير قال أخبرنا سفيان عن أبي إسحاق عن البراء رضي الله عنه قال كنا نتحدث أن أصحاب بدر 319. بعدة أصحاب طالوت الذين جاوزوا معه النار وما جاوز معه إلا يوم السنة خبر يقول يا صحابه كذا مشورة يا أصحاب بدر ليس وسلم ما سألش بمثل عدة أصحاب طالوت الذين أصحاب جاوزوا معه النهر لطالوت سلنا نهر تجاوز وما جاوزوا معه إلا مؤمنون. نقول حديث ألفاظ مختلف لكن الكلمات لا تسند اليوم تبدل الكلمة. بكيف الحديث شهرت إشارة له بس وصلى الله تعالى على محمد وآله وسلم على نفسه يومنا. قال شيخ الهادي وقال شيخ ماذا